السلام علیکم ویور، تساں ݙیہدے پئے تہاݙے اپݨے یوٹیوب چینل ساجد بلوچ آفیشل تے میں ہاں ساجد حسین۔ Welcome کرینداں اپݨے یوٹیوب چینل تے۔ اڄ ساݙے کول موسم ٻہوں مسات خوبصورت تھیا کھڑے، بارش آوݨ والی ہے۔ تے جیڑھے سرائیکی بھرا ہے، اگر تساں ٹک ٹاک تے ݙیہدے پئے تاں یوٹیوب چینل the link ݙتا ڳئے ٹک ٹاک تے، میکوں یوٹیوب تے فالو سبسکرائب کریسو۔ اگر ٹک ٹاک تے ݙیہدے پئے تاں فالو کر چھوڑیسو تے ویڈیو کوں لائک کریسو۔ ساݙے کول چاول والی فصل وڑی پئی ہے تے پیاری پیاری فصل ہے۔ ہݨ کاشت ہے چاول والی فصل تے اڄ موسم ٻہوں خوبصورت ہے، یعنی کہ بارش ہی آوݨ والی ہے۔ اڄ بدل اس سائیڈ تے بدل آندا پئے۔ تاں تہاکوں گاؤں دا موسم کیویں لڳدا ہے، کمنٹ لازمی ݙسݨا ہے۔ ولیج لائف ہے، سبزے ہی سبزے ہر پاسے۔ جی ویور، کیلے پھل چائی کھڑا، کیلا کتنے خوبصورت پھلے لڳدے پئے، جے پکسی، آہا، بڑا مزہ کریسی۔ اگر ویڈیو اچھی لڳے تاں کمنٹ تے سبسکرائب کرݨا نہ بھلائے۔ اس سائیڈ تے کیلا پھل چائی کھڑا، او سامݨے والا۔ تاں تہاکوں اڄ ولیج دی شارٹ شارٹ ویڈیو پئے ݙکھیندے ہیں مختصر جئیں۔ تے انشاءاللہ ولاگ ویڈیو وی ٻئیاں آسن۔ ولیج لائف چیک کرو، کتنے خوبصورت نظارہ ہے۔ او سامݨے چاول، او توݨی لڳے پئے نے، اس سائیڈ تے گنا، اس سائیڈ تے گھاہ ہے۔ او ٹیوب ویل چلدا پئے سامݨے سولر سسٹم تے، او سامݨے۔ تاں اڄ دی ویڈیو تہاکوں مسات کیویں لڳی ہے، کمنٹ وچ لازمی ݙسݨا، لازمی، لازمی۔